تے کروڑاں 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 خوشیاں مبارک ہون۔ اج ساڈے او پیشوا، او ہادی، او عظیم رہنما، او انہاں دا ظہور ہویا کائنات وچ، جنہاں دا ذکر عظیم ساڈیاں پریشانیاں دا کائنات وچ واحد حل ہے۔ تو میں چاہنا کہ جتنا ہو سکے والی ادب دا ذکر اتنا ادب دے نال کیتا جاوے، کیونکہ جشن ہن شروع ہویا ہے، پڑھن والے احباب سارے تشریف فرما نے، بالکل پہنچ گئے نے، کچھ پہنچ رہے ہیں۔ قبلہ صاحب جویں مرشدہ فرمایا ہے تے انشاءاللہ سارے پڑھسن، تے اے واہ واہ کر کے، آش آش کر کے، ہاتھ بلند کر کے ذاکر نو عالم نو داد دینا، اے ذاکر نو عالم نو اس کا کوئی فائدہ نہیں ہوتا، صرف تہاڈی تصدیق ہوندی ہے کہ واقعی آلے محمد شان و عظمت دے مالک نے۔ اس واسطے کرو، اے سارا اپنا ٹائم چھڈ کے، مصروفیات چھڈ کے، اتھے آ کے تے چپ کر کے تے بہ کے تے ٹر جانا، اے بھی گل کوئی نہیں، آ گئے ہو ویسے ہی، یہ ماحول جنت ہے، تے تھوڑا سارا جاگ کے بو تاکہ جنت بن جاوے، توجہ ہے جناب دی۔ سارے محبت نال سلوات پڑھو، تساں جیو ہزاراں سال جیو۔ مرشد فرما رہے گئے نے حدیث ختمی مرتبہ سرچشمہ تہذیب و تمدن دی، فرما گئے نے سائنہ فرمانے کے اشابان و شاری شابان میں محمد دا مہینہ ہے، تھوڑا سا مہربانی، بڑی مہربانی، شابان اے جگہ خالی ہے، اگر اے پچھلے تھوڑا سا اتنے گئے آ جاؤ، تھوڑا سا ماحول بن جائے، تے میں بالکل کسی نے کچھ نہیں آتا، تھی تھوڑا سا اگے آ جاؤ، بڑی بڑی مہربانی، آ جاؤ آ جاؤ آ جاؤ اتنے اگے آ جاؤ، اینا جگہ ساری خالی ہے نا اس واسطے، جی ہاں، نالے پچھلے جڑے آن دے آن دے انہوں نے جگہ ملتی جائے، ہے نعرہ تکبیر، نعرہ رسالت، مل کے نعرہ حیدری، وط بھی نعرہ حیدری، سلوات سارے پڑھو آقا دی آمد تے۔ تو سجیو تے ہزارہ سال جیو، بڑی مہربانی، بڑا اچھا رسپانس دے رہے ہو۔ شبان اشاری شابان میں محمد دا مہینہ ہے، رجب مولا علی دا مہینہ ہے، اور رمضان دے متعلق خالق فرمایا کہ رمضان، اے سرکار فرمایا کہ رمضان اللہ دا مہینہ ہے۔ کچھ بندے ڈر گئے رمضان کے، رمضان گرمی میں آ رہے، ایسی کوئی گل نہیں، ایک نا ساڈے اتھوں نا مکھنا جی ملنگ آنا، انہاں نا وہ پمفلٹ نکلدا نا رمضان دے متعلق، تو وہ دے وچ لکھی آئی کہ سرکار نو اے سردیاں گرمیاں دے روزے، سردیاں دی نماز، اے تلوار دے نال جہاد، اے سرکار نو پسند آئی، تو ملنگ آئی اس پڑھیا، اس کہ ٹھیک ہے مولا، وہ تہن پسند آئی، تو پسند اپنی اپنی ہوں دیئے، ہیں جی ملنگ جی آئی، تو اس واسطے رمضان اللہ دا مہینہ ہے، ٹھیک ہے جی، رجب مولا علی دا مہینہ، شبان و شاری شابان میں محمد دا مہینہ ہے۔ شابان دی تاریخ پڑھی، پتہ چلیا کہ اس مہینے وچ نہ تے سرکار دی ولادت ہے، نہ باست ہے، نہ ہجرت ہے، ایسا کوئی واقعہ نہیں، وقت سرکار کیوں فرمایا کہ شبان و شاری شابان میں محمد دا مہینہ ہے؟ تاریخ اسلام شاہ جی پڑھی، پتہ چلیا کہ حکیم دا کوئی فیل حکمت تو خالی نہیں ہوندا، حکیم دا کوئی فیل حکمت تو خالی نہیں ہوندا، پتا چلیا کہ سرکار تا فرمایا شابان و شاری شابان میں محمد دا مہینہ ہے، اس شابان وچ کچھ ایسیاں ہستیاں دا نزول ہویا ہے جیڑیاں دین محمد دی بقا دا سبب بن گئی ہیں، تساں جی کچھ ایسیاں ہستیاں، تساں جی کچھ ایسی ہستیاں کا نزول ہوا ہے جیڑیاں دین محمد دی بقا دا سبب بن گئی نے، اسی میں عالم امکان کے سلطان اترے ہیں، توجہ کریا، اسی میں عالم امکان کے سلطان اترے ہیں، ابو طالب کے آنگن میں،
کئی زیشان اترے ہیں، میں شعبان المعظم کی کیا تعریف لکھوں، مہینہ ایک ہے لیکن کئی قرآن اترے ہیں۔ تسن جی سارے بولو دو بے ہاتھ چاہ کے حیدری، تسن جی بسم اللہ۔ میں نوکراں، نوکر دا کام ہے ڈیوٹی پیش کرنا۔ مہینہ ایک ہے لیکن کئی سلطان، کئی قرآن اترے ہیں۔ سلوات سارے پڑھو آقا دی شان۔ ایک گزارش کرنی ہے، جڑے لوگ اعتراض کرتے ہیں شیعہ جشن مناندے ہیں، کیونکہ سرکار دا فرمان ہے ساری خوشی نال خوشی مناؤ، ساڈے غم دے نال غم مناؤ۔ انج گل نہیں کردا، ساری خوشی نال خوشی مناؤ، ساڈے غم دے نال غم مناؤ۔ انہاں نوں کیا ملدا ہے؟ ٹائم ضائع کرتے ہیں، پیسے خرچتے ہیں، کیا ملتا ہے؟ میں انہوں آخ رہا کہ جشن دے وچ آیا کر، جشن دے وچ آیا کر، متھے وٹ نہ پایا کر، جشن دے وچ آیا کر، متھے وٹ نہ پایا کر، جہاں دے پتر دی کھیر نماز بنے ہوں دا نام نماز چچایا کر۔ سارے بولا حیدری۔ تسان جی بسم اللہ جشن دے وچ آیا کر، بابا ذوالقرنین شاہ جی، جشن دے وچ آیا کر، متھے وٹنا پایا کر، تے جدے پتر دی کھیڑ نماز بنے ہوں دا نام نماز وچ آیا کر۔ سارے محبت نال صلوات پڑھو آقا دی شان تے۔ ایک میں مرشد عزت مآب جناب سید امانت حسین شاہ صاحب دی فرمائش تے ربائی اے انہاں دے گوش گزار کر رہے ہیں، بلکہ تمام حاضرین دے اے گزارش کر رہے ہیں۔ لٹ کے کھائیے تے رج نہیں ہوندا، بابا شبیر شاہ جی سر چاویا ہے، لٹ کے کھائیے تے رج نہیں ہوندا، ننگے پنڈے تے کج نہیں ہوندا۔ پہلے بندے تو لے کے آخری بندے تائیں جتھا سپیکر دی آواز جا رہی ہے، لٹ کے کھائیے تے رج نہیں ہوندا، ننگے پنڈے تے کج نہیں ہوندا۔ علی دا دشمن پاویں مکے ٹر جائے، علی دا دشمن پاویں مکے ٹر جائے، پاوندا ہی پھردا ہے اج نہیں ہوندا۔ تساں جی دوویں ہاتھ چا کے دوویں سر بلا ہیلوری۔ تساں جی میں نوکر بسم اللہ۔ لٹ کے کھائیے تے راج نہیں ہوندا، ننگے پنڈے تے کج نہیں ہوندا۔ قسمیں علی دا دشمن پاویں مکے ٹر جائے، پاوندا ہی پھردا ہے اج نہیں ہوندا۔ سارے محبت نال اچھی سلوات پڑھو مل کے۔ لال شہباز کلندر، کلندر کبریا، لال شہباز کلندر، بابا صادق شاہ جی بسم اللہ۔ پیو دا نام ہے ابراہیم مجاب، اے کہیں ہو آئے ہو کہیں جا رہے ہو۔ ابراہیم جوابی بھی آدھے شاہ جی، ابراہیم مجاب یا ابراہیم جوابی۔ ابراہیم جوابی کیوں آدھے نے؟ اس واسطے جناب کلندر کبریا دا بابا جیڑی دھرتی دے جڑے کوچے وچ جیڑی گلی وچ جتھاں بہ کے انہاں 5, 12, 14 تے سلام بھیج دیاں، اتھے ہی کلندر دے بابے نوں واپسی سوال سلام دا جواب ملدا ہے، اتھے ہی جواب ملدا ہے۔ کلندر کبریا آ گئے سندھ نگری سیواں دا چوک، آ کے غازی بادشاہ دا علم لہرایا، مفتیاں فتوے دیاں کتاباں چکیاں، جدہ مفتیاں فتوے دیاں کتاباں چکیاں قریب آ گئے، او سیدہ بادشاہ وا تو ہر جگہ تے یا علی مدد، اے دھرتی ساڈی، ریایا ساڈی، جگہ ساڈی، اے لوگ ساڈے، اے دھرتی ساڈی۔ بابا شبیر شاہی سر چاہے، بابا ذوالقرنین شاہ جی، اے دھرتی ساڈی، اے لوگ ساڈے، اے جگہ ساڈی، تیری کیا اتھارٹی ہے؟ جدہ آخر تیری کیا اتھارٹی ہے؟ جناب لال شہباز کلندر فرماندے نے، یاد رکھو تے مست فقیر ملنگ سمجھا ہے، بڑی مہربانی توجہ کریا۔ جدو انہاں اپنی طاقت دسی نا، پاور دسی کہ ساڈی دھرتی، ساڈے لوگ، سب کچھ ساڈا، کلندر فرماندے نے تے مست فقیر ملنگ سمجھا ہے، تے کوئی طاقت دا اندازہ ہی نہیں۔ بہت مہربانی۔
توجہ کریا تھوڑا سا توجہ کریا تے مست فقیر ملنگ سمجھا 17 اگلیاں نے جڑیاں میں سنانیاں نے تے مست فقیر ملنگ سمجھا تے کو طاقت دا اندازہ ہی نہیں جیڑا ماتم دار حسین دا ہے قرآن تو پوچھو ناجی ہے جیڑا ماتم دار حسین دا ہے قرآن تو پوچھو ناجی ہے جبریل اے پیر پھرا ساڈا ہورا غلمان ریایا ہے اسا کمی بس عباس نے ہاں ساڈی عرشی نال تے بھاجی ہے تو سجیو بولو بولو سخی قادر کلندر ماں علی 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 حیدر تو سجیو اللہ بادشاہ تو رنگ لائے اے ننی سنگت اے چھوٹی سنگت دھنی سادات جتنے بانی ہیں دھنی سادات دے اللہ جاندہ ہے پورا سال ملسا ہوندی نے بابا مانت شاہ جی اے نازم ممبر ہوندے نے مالک بھائی علی رضا صاحب دیگر جتنے برادران جتنے ملسا سید کراندے نے مالک انہاں دے عزت رزق بخت چ ڈھیر اضافہ فرماوے انہاں دیاں زندگیاں دراز فرماوے قسم ممبر تے کھڑ کے آکھ رہا انہاں لوگاں نوں جڑے انہاں بلائے نے نا انہاں لوگاں نوں بلاویے نا تے راتی حساب کریے تے ود پتہ لگ جاندا کہ کیڑے پاسے جانا ہے ہاں جی اے بلا کے تے تانوں سنانے نے مالک سیداں دے عزت رزق بخت چ اضافہ فرماوے سارے اگلے پچھلے بلند آواز نال صلوات پڑھو میں جناب لوک سیدھا سناواں مل گئے میرا جی کہ آمد معصومین دا جشن ہے جتنے معصومین اس مہینے میں آئے نے سارے دا ایک ایک قصیدہ سنا ہاں جی خیر جی توجہ ہے جناب جی ایڈا وڈا میں شہر نہیں استاد معظم دی دعاواں سادات دا جوڑے بردار ہاں اور میں ذاکر اتھوں ہی بنیا تو نہیں سادات تو سمجھ آ گئے میرا مرشد خانہ بھی ہے اللہ بادشاہ تون رنگ لائے تے ترے شبان ہے خوش جہان ہے نہیں مندا انسان ہے ملا جو بےمان ہے بڑی مہربانی بڑی مہربانی بابا علی رضا جی توجہ میرے پاسے کرنی ہے میں ایک شعر قصیدے دا پڑھن لگا آصف کا زمانے میں عجب رنگ بیاں ہے میرے جذبوں کی عقیدت میرے لفظوں سے عیاں ہے اس قوم کو کیسے مٹا سکتا ہے کوئی جس قوم کا غازی کا علم قومی نشان ہے تو سمجھیو ترے شبان جناب حسین دنیا تے آئے خالق فرمایا جبریل جنت سجا پالنے والے سج گئی جنت باغ کھڑا ہویا انہاں مادا نہر جاری انہاں تانا کل کوثر دی اتے گھٹائے انہاں ظلنا فی لیلۃ القدر دی گل گل وچ نگت کل کفا دی کلی کلی وچ چٹک انہاں مادی گنچے گنچے وچ نزاکت یاسین دی برگ برگ وچ صداقت کون ما صادقین دی شاخ شاخ وچ کرشمہ مہاراج البحرین دا میوے میوے وچ لطف اللہ مل قرآن دا باد نسیم چل رہی ہے پرندے چا چہا رہے نے درختاں دے پتے ہوا دی موسیقی تے تالیاں بجا رہے نے دھنی صدات وچ سارے مومن حسین دے گیت گا رہے نے سارے بولو جرات دے نال سارے بولو حیدری جشن منایا جا رہا ہے بابا مانو شاہ جی ہر ذاکر آقا حسین بادشاہ دا مدعا ہے میں تے سب تو چھوٹا نا ہر ذاکر نے عکاسی کیتی حسین آقا دی آمد تے ماحول دی کون کون خوش نے کائنات دا ذرا ذرا با زبان بے زبانی بول کے کیا آکھ رہا ہے حسین آقا دی آمد ہوئی ہے کائنات دا ذرا ذرا کیا آکھ رہا ہے میرے پورے ملک دا مجمع میں نظر آ رہا ہے منڈی بہول دین گجرات اور جیلم دیگر سارے ملک دا مجمع سارے بندے نظر آ رہے ہیں توجہ شرطے اتنا بڑا میں ذاکر نہیں بس دعا لینی ہے میں ماحول دی عکاسی کیتی ہے پورو گلمان جنت دریچے کھول کے مالک اج وجہ کیا ہے اتنی کائنات سجی ہوئی ہے اج کون مہمان آیا ہے کون مہمان خصوصی ہے جس واسطے سارا انتظام ہویا ہے خالق کیا فرمایا دیکھو حورا ملک کیسا یہ جشن منایا ہے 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 دیکھو حورا ملک کیسا یہ کی گو
بسم اللہ میں نو کر جی بسم اللہ تساں جیو اللہ بادشاہ تو بسم اللہ میں نو کر اللہ بادشاہ تو رنگ لائے میں نو کر نوکر دا کام ڈیوٹی پیش کرنا کچھ بندے نے آسو نکل آئے معرفت دیا ہنجو نے تیریا خالق فرمایا اوران جنت اور فرشتے ہو حیران نہ ہو پریشان نہ ہو حیران نہ ہو پریشان نہ ہو دیکھو حور و ملک کیسا یہ جشن منایا ہے دیکھو حور و ملک کیسا یہ جشن منایا ہے زہرا کی گود مقدس میں حسین آیا ہے تو سنجھ بسم اللہ بسم اللہ اللہ بادشاہ تو رنگ لائے سارے محبت نال صلوات پڑھو مل کے زہرا کی گود مقدس میں حسین آیا ہے زہرا کی گود مقدس میں حسین آیا ہے میرے پاس دیکھو سنگ بارش ہے اگر کوئی نبی زخمی ہو اس کو پرہائے ملائک سے دوا ملتی ہے سنگ بارش ہے اگر کوئی نبی زخمی ہو اس کو پرہائے ملائک سے دوا ملتی ہے پر فرشتے کے اگر ٹوٹ بھی جائیں تو حضور اس کو شبیر کے جھولے سے شفا ملتی ہے تو سنجیو اللہ بادشاہ تو بڑی مہربانی اس کو شبیر کے جھولے سے شفا ملتی میں نو کرا میں بات پڑھ دینا دیکھو حور و ملک کیسا یہ جشن منایا کی گود مقدس میں حسین آیا ہے زہرا کی گود تو سنجیو اللہ تو رنگ لائے زہرا کی گود مقدس میں حسین آیا ہے زہرا کی گود مقدس میں حسین آیا ہے شیر پڑھنا چاہنا پوری توجہ چاہنا سارے محبت نال صلوات پڑھنا مل کے شاباش میرے مرشد میرے عزت ماب انتہائی ادیب ذاکر جناب سید علی رضا بادشاہ تشریف فرما نے تے میں انہوں نے دو چار قصیدے سنانے نے تے بہرحال میں جڑا وعدہ کیتا نا 15-16 قصیدے نا وہ پڑھ کے انہوں نے سٹیج دینا ہے جی ہاں وہ میرے بادشاہ نے نا اللہ بادشاہ انہوں نے سایہ ساڈے سراں تے قائم و دائم رکھے اللہ بادشاہ انہوں نے رنگ لائے دیکھو حور و ملک کیسا یہ جشن منایا گود مقدس میں حسین آیا ہے سارے بولو ضرورت نال حیدری زہرا کی گود مقدس میں حسین آیا ہے زہرا کی گود مقدس میں حسین آیا ہے سارے جان دیو شیر سنانا مقصود ہے کیونکہ سارے زاکرین تشریف فرمانے فطرس پر کٹے گئے فلکے چہارم تے لوتھڑے دی شکل وچ رکھ دتا گیا ترے شبان دا دن جبریل نال لے کے آیا عدل پر مس کیتے تے پر ملے نہ دروازہ حسین تے آیا پر مل گئے جدہ پر مل گئے اس ویلے فطرہ سادہ جبریل ہن حسین کولو معافی لے دے آخ اللہ معاف کر دے وے جبریل آدھا جس نو حسین معاف کر دے وے اللہ کچھ نہیں آدھا جدہ آکھا جس نو حسین معاف کر دے وے اللہ کچھ نہیں آدھا تھونی سدا تلو توجہ دینا شے سننا ہے وقت پرواز کیتی مم مثلی اناتی کل حسین جدہ وقت پرواز کیتی اے کچھ نہ میری مثل ہوئے فرشتے آدھے نے احران ہو گئے پریشان ہو گئے عجیب گالے اگے سزا یافتہ ہمیں جزا کتھو ملیا سزا یافتہ ہمیں جزا کتھو ملیا پورے ملک دا مجمع شیر دی نزاکت اور چھوتے پند پوری توجہ چانا جدا آکھیا جزا کتھو ملیا سزا یافتہ ہمیں جزا کتھو ملیا عقل مار کیا دے سب سے کہتا تھا ملائکہ میں نہیں ثانی میرا توجہ ہے جناب توجہ کریا توجہ کریا آد ہے میں دسنا چاہنا سزا کی میں ملیے اور جزا کی میں ملیے کی میں بھائی سب سے کہتا تھا ملائکہ میں نہیں شان میرا سب سے کہتا تھا ملائکہ میں نہیں شان میرا
پر کٹے اور خدا نے مجھے نکال دیا، پر کٹے اور خدا نے مجھے نکال دیا، تین شعبان نے من میرے میں خوشیاں بھر دی، تین شعبان نے من میرے میں خوشیاں بھر دی، تو شبیر نے وہ معاف کر دی، تیس ہزار رب نے تو شبیر نے وہ معاف کر دی، سوئی قسمت کو تو شبیر نے جگایا ہے، ہر بشر دیاں ازل تو ستیاں ہویاں، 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 توجہ چانا فرد سالے سے پوری توجہ چاہنا، ہر بشر دیاں ازل تو ستیا ہویا، ہر بشر دیاں ازل ستیا ہویا، قسمت جگانیاں حسین جان دے، یہ اختیار کتنا وسیع و بلند ہے، شاہ جی توجہ کریا، یہ اختیار کتنا وسیع و بلند ہے، کس دا اختیار محلے تک، کس دا شہر تک، کس دا تحصیل تک، کس دا ضلع تک، کس دا صوبے تک، انجے گل نا، یہ اختیار کتنا وسیع و بلند ہے کہ سارا جہاں حسین کی مٹھی میں بند ہے، تو سمجھ، سارا جہاں حسین کی مٹھی میں بند ہے، شیر سننا چاہنا پوری توجہ دینا، سننا ہے، میں نا اگلے دن لاہور گیا تو بابا مانس شاہ جی میں ڈٹھا ہے فٹ پاتھ ہوتے نا کچھ بندے اے جوشیاں ہاتھ پہ بکھان جی، ویکھو کدائی ساڈے ستارے گردش وچ تے نہیں آ گئے، تے ہن بندے اور اے کام چھڈ گئے نے، ہن بندیاں نوں چھڈ گئے نے، بندے ہن توتیاں کو فال کڈاندے نے، چنگے پلے بندے دی نہیں مننے تے توتے دی من لینی ہے، میں انہوں دسنا چاہنا کہ آؤ میں دساں کائنات وچ کیڑا گھر ہے اور کیڑا پروفیسر ہے کہ جیڑا ساڈیاں نہیں نبیاں دیاں قسمتاں تبدیل کرتا ہے، وہ کیڑا گھر ہے دساں جانا، ہر بشر دیاں ازل تو ستیا ہویا، ہر بشر دیاں ازل تو ستیا ہویا، ہر بشر دیاں ازل تو ستیا ہویا، قسمتاں جگانیاں حسین جان دے، دفتر قضا قدر دے وچ ہمیشہ لئی، دفتر قضا قدر دے وچ ہمیشہ لئی، اپنیاں منانیاں حسین جاندا ہے، سارے بولو جنہ دے نال، سارے بولو حیدری مسجد نبی، بسم اللہ، میں نوکرا شیر سننا مقصود ہے، مسجد نبی سلطان انبیاء سر سجدے وچ پشت اتے حسین، توجہ ہے جناب دے، مسجد نبی ختمی مرتبہ سر چشمہ تذیب و تمدن، سر سجدے وچ پشت اتے حسین، پچھے صحابہ کرام، دساں چاہنا ماحول کیسا بنیا ہے، منظر کیسا بنیا ہے، کئی بندے آکھیا کہ بچیاں سواریاں دے شوق ہوندا ہے، لہذا اس واسطے حسین آ گیا نانے دی پشت اتے سوار ہو گئے، اس کا سواب جناب عاشق بھی صاحب نے پہنچے، انہاں آخیا اگر حسین سواری کا شوق آئی رستے وچ بڑیاں تیز رفتار سواریاں بھی آن، انجے گل نہیں قبلہ جی، آپ بڑیاں باویری پہن بڑے وڈے وڈے قدان دیا سواریاں موجود ہیں، نہیں بھائی اصل وجہ کیا ہے، سر سجدے وچ پشت اتے حسین، پوری توجہ چاہنا، منظر کیسا بنیا ہے، منظر کیسا بنیا ہے، مسجد نبوی کیم ہوئی پاک نماز خدا دی، توجہ سردار، پہلے بندے تلا کے آخری بندے دے، پوری توجہ،
بڑی مہربانی دسا چاہ ماحول کیسا بنیا ہے مسجد نبی وی قائم ہوئی ہے پاک نماز خدا دی سجدے وچ سردار نبی ہے سب وچ ہن اسہا تسبیاں بدھانیاں حسین جان دے بڑی مہربانی سجیو اللہ بادشاہ تن رنگ لائے سارے محبت نال مل کے سلوات پڑھو مل کے کیونکہ میں ہوں زیادہ دیر نہ کرا تو پانچ سات اور قصیدے پڑھ لوا تو مرشدان ٹائم دے چڑا دل ہے نا ایک نواں قصیدہ ہو سناوا سارے ایک محبت نال سلوات پڑھو میں قصیدہ شروع کر میری من لے علی سردار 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 مشورہ ماڑا تو نہیں میری من لے کسے میرے جا ماڑے بندے دی من تے لینی چاہیے نا میری من لے علی سردار میری من لے علی سردار پوری توجہ دے نال سن لے میری من لے علی سردار میری من لے علی سردار میری من لے علی سردار ایویں رکھ لے تو دے نال کار ایویں رکھ لے تو دے نال کار ساکو نبی دسیا میری من لے علی سردار سنجیو بڑی مہربانی تو سنجیو میری من لے علی سردار میری من لے علی سردار انہاں نو سوچو نہیں انہاں نو منو جے سوچا ہے وہ شیطان بن گیا تے جے منیا وہ سلمان بن گیا گل نہیں کرنا مننا چاہیے سیدہ نو سوچنا نہیں چاہیے انہوں نے پھولنا نہیں چاہیے توجہ چاہنا شے سننا پورے ملک دا مجمع آیا بیٹھا ہے توجہ کرے ہے گردن جنائی دا درد جھکائی ہے جنت نواز دے خدا نے بنائی ہے توجہ ہے نا توجہ کرے بڑی مہربانی تو سب بڑا اچھا رسپانس دیتا ہے لیکن سترہ اگلیاں نے جڑیاں میں جناب نو سنانیاں نے بابا جی سر چاہ رہا ہے دسا چاہنا انہوں نے منو سوچو نہیں کیوں بھائی گردن جنائی دے درد جھکائی ہے جنت نواز دے خدا نے بنائی ہے گردن جنائی دے درد جھکائی ہے جنت نواز دے خدا نے بنائی ہے میری من لے بڑی مہربانی جی بسم اللہ تو سمجھیو اے نواں قصیدہ تے ایسا ہو جاندا خیر یہ قصیدے والی میں ڈھیر سارے پڑھنے نے بڑی مہربانی تو سمجھیو تے ہزاراں سال جیو شب معراج معراج والی رات ایک محب نے محبوب نو بلا لیا طالب نے مطلوب نو بلا لیا چاہت رکھنے والے نے بلا لیا اللہ جاندا کہ میں ایک قصیدہ ممبر تے اج پہلی دفعہ ہی پڑھیا ہے اے تو تساں سن لیا انشاءاللہ اگوں اے ٹھیک پڑھی جائے گا لیکن ہوں بھی ٹھیک ہی پڑھنا بڑی مہربانی ایک محب نے محبوب نے بلا لیا طالب نے مطلوب نے بلا لیا چاہت رکھنے والے نے بلا لیا
ਪਰਦੇ ਦੇ ਅੰਦਰੋਂ ਇੱਕ ਹੱਥ ਜ਼ਾਹਿਰ ਹੋਇਆ। ਤਵਜੋ ਥੋੜਾ ਸਾ ਤਵਜੋ ਕਰੇ, ਜਦੋਂ ਹੱਥ ਜ਼ਾਹਿਰ ਹੋਇਆ ਖਾਲਕ ਫਰਮਾਇਆ ਹੈਰਾਨ ਨਾ ਹੋ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋ, ਹੈਰਾਨ ਨਾ ਹੋ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋ, ਅਰਸ਼ਾਂ ਤੇ ਤੈਨੂੰ ਹੀ ਸਿਵਾ ਕੇ ਬੁਲਾਇਆ ਹੈ, ਪਰਦੇ ਦੇ ਅੰਦਰੋਂ ਮੈਂ ਅਲੀ ਨੂੰ ਬਿਠਾਇਆ ਹੈ। ਤਵਜੋ ਕਰਿਆ ਤਵਜੋ ਕਰਿਆ ਤਵਜੋ ਕਰਿਆ ਤਵਜੋ ਕਰ, ਇਹ ਮਿਸਟੇਕ ਕੋਈ ਨਹੀਂ, ਜ਼ਾਕਰਾਂ ਕੋਲ ਬੜੀਆਂ ਮਿਸਟੇਕਾਂ ਹੁੰਦੀਆਂ ਰਹਿੰਦੀਆਂ ਨੇ, ਅਤੇ ਮੈਂ ਉਸ ਬੰਦੇ ਦਾ ਸ਼ਾਗਿਰਦ ਹੀ ਨਹੀਂ, ਜਨਾਬ ਇੱਜ਼ਤ ਮਾਬ ਮਲਕ ਮੁਖਤਾਰ ਹੁਸੈਨ ਖੋਖਰ ਦਾ। ਤੁਸੀਂ ਬੈਠੇ ਰਹੋ ਤਾਂ ਮੈਂ ਅੱਠ ਵਾਲੀ ਰੇਲ ਕਾਰ ਚੁੱਪ ਕਰਕੇ ਗੁਜ਼ਰ ਜਾਵਾਂ, ਹੈ ਸਾਨੂੰ ਕਦੀ ਘਬਰਾਹਟ ਹੀ ਨਹੀਂ ਆਈ, ਅੱਲਾ ਜਾਣਦਾ। ਇਹ ਸਾਈਆਂ ਦੀ ਅਤਾ ਹੈ, ਦੱਸਾਂ ਚਾਹਨਾ ਅਰਸ਼ਾਂ ਤੇ ਤੈਨੂੰ ਹੀ ਸਿਵਾ ਕੇ ਬੁਲਾਇਆ ਹੈ, ਪਰਦੇ ਦੇ ਅੰਦਰੋਂ ਮੈਂ ਅਲੀ ਨੂੰ ਬਿਠਾਇਆ ਹੈ, ਅਰਸ਼ਾਂ ਤੇ ਤੈਨੂੰ ਹੀ ਸਿਵਾ ਕੇ ਬੁਲਾਇਆ ਹੈ, ਪਰਦੇ ਦੇ ਅੰਦਰੋਂ ਮੈਂ ਅਲੀ ਨੂੰ ਬਿਠਾਇਆ ਹੈ। ਉਨਤਾਲੀ ਦਿਹਾੜੇ ਗੁਜ਼ਰ ਗਏ, ਇੱਕ ਦਿਹਾੜ ਬਾਕੀ, ਇਹਦੀ ਗੱਲ ਹੈ। ਉਨਤਾਲੀ ਦਿਹਾੜੇ ਗੁਜ਼ਰ ਗਏ, ਸਾਈਂ ਦੀ ਆਮਦ, ਪਾਕ ਖਤਮੀ ਮਰਤਬਾ ਫਰਮਾਇਆ, ਉਹ ਲੰਮਿਆਂ ਤੂੰ ਜ਼ਰਾ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰ ਤਲਵਾਰ ਲੈ ਕੇ ਉੱਥੇ ਖਲੋ, ਕੋਈ ਉਦਲਾ ਫੌਜੀ ਇਹਦੇ ਨਾ ਆ ਜਾਵੇ। ਜਦੋਂ ਆਖਿਆ ਅਲੀ ਦੀ ਆਮਦ ਤੱਕ ਤੇ ਉੱਥੇ ਖਲੋ, ਜਦੋਂ ਆਖਿਆ ਉੱਥੇ ਖਲੋ ਅਲੀ ਦੀ ਆਮਦ ਤੱਕ ਤੇ ਖਲੋ, ਉਹ ਉੱਠਿਆ ਮੁਖਾਤਬ ਹੋ ਕੇ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦਾ ਭੇਜ ਨਾ ਮੈਂ ਕੋਈ ਰਿਆਤ ਵੀ ਕਰੀਂਦੀ ਐ। ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਸਮਝ ਗਿਆ, ਸ਼ਾਬਾਸ਼, ਭੇਜ ਨਾ ਮੈਂ ਕੋਈ ਰਿਆਇਤ ਵੀ ਕਰੀਂਦੀ ਹੈ, ਆਖਰ ਮੈਂ ਲੱਗਣਾ ਵੀ ਆ, ਹੈ ਜੀ। ਜਦੋਂ ਆਖਿਆ ਤਵਜੋ ਦੇ ਨਾਲ ਸ਼ੇਰ ਸੁਣਨਾ, ਭੇਜ ਨਾ ਮੈਨੂੰ ਕੋਈ ਰਿਆਇਤ ਵੀ ਕਰੀਂਦੀ ਹੈ, ਕਿਸੇ ਮਸਕੀਨ ਦੀ ਕੋਈ ਗੱਲ ਵੀ ਮੰਨੀਂਦੀ ਹੈ। ਤਵਜੋ ਹੈ ਜਨਾਬ, ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ। ਜਦੋਂ ਆਖਿਆ ਉੱਥੇ ਜ਼ਰਾ ਖਲੋ ਅਲੀ ਦੀ ਆਮਦ ਤੋਂ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਉੱਥੇ ਖਲੋ, ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦਾ ਭੇਜ ਨਾ ਮੈਨੂੰ ਕੋਈ ਰਿਆਇਤ ਵੀ ਕਰੀਂਦੀ ਹੈ, ਕਿਸੇ ਮਸਕੀਨ ਦੀ ਕੋਈ ਗੱਲ ਮੰਨੀਂਦੀ ਏ, ਭੇਜ ਨਾ ਮੈਨੂੰ ਕੋਈ ਰਿਆਤ ਵੀ ਕਰੀਂਦੀ ਏ, ਕਿਸੇ ਮਸਕੀਨ ਦੀ ਕੋਈ ਗੱਲ ਵੀ ਮੰਨੀਂਦੀ ਏ। ਮੈਂ ਕੁਰਾਤ ਜਦੇ ਬੁਖਾਰ, ਮੈਂ ਕੁਰਾਤ ਜਦੇ ਬੁਖਾਰ, ਉਹ ਕਿਵੇਂ ਜਾ ਕੇ ਜੰਗ ਲੜ ਸਾ, ਮੈਂ ਹਾਂ ਪਰ ਸੋਦਾ ਬੀਮਾ ਮੇਰੀ ਮੰਜ਼ਿਲ ਹੈ। ਤੁਸਾਂ ਜੀ ਅੱਲਾ ਬਾਦਸ਼ਾਹ ਤੁਹਾਨੂੰ ਰੰਗ ਲੈ, ਸਾਰੇ ਮੁਹੱਬਤ ਦੇ ਨਾਲ ਇੱਕ ਸਲਵਾਦ ਪੜੋ ਮਿਲ ਕੇ ਸਰਕਾਰ ਦੇ ਘਰ ਦੇ ਵਿੱਚ। ਇੱਕ ਕਸੀਦਾ ਜਨਾਬੇ ਅੱਬਾਸ ਸਰਕਾਰ ਦਾ, ਉਹਦੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਇੱਕ ਪੁਰਜ਼ੋਰ ਫਰਮਾਇਸ਼ ਹੈ, ਮੈਂ ਉਹ ਪੂਰੀ ਕਰ ਲਵਾਂ। ਇੱਡਾ ਵੱਡਾ ਮੈਂ ਸ਼ਾਇਰ ਨਹੀਂ, ਇਹ ਦੁਆਵਾਂ ਤੁਹਾਡੀਆਂ। 10 ਸ਼ਾਬਾਨ 42 ਹਿਜਰੀ, ਉਸ ਖਾਲਕ ਅਕਬਰ ਨੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਅਕਬਰ ਅਤਾ ਕੀਤਾ ਹੈ। ਤਵੱਜੋ ਕਰਿਓ, ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਮੇਰੀ ਮਿਹਨਤ ਪੂਰੀ ਹੋ ਗਈ, ਤੁਸੀਂ ਬੋਲ ਪਾਇਓ। 10 ਸ਼ਾਬਾਨ 42 ਹਿਜਰੀ, ਇਹ ਨੰਨੀ ਸੰਗਤ ਆ, ਇਹ ਛੋਟੀ ਸੰਗਤ ਦਾ, ਪਿੱਛੇ ਮੈਂ ਪੜ੍ਹ ਗਿਆ, ਉਹਨਾਂ ਦੀ ਅਪੀਲ ਆਈ, ਮੈਂ ਜਨਾਬੇ ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਦੋ ਸ਼ੇਰ ਸੁਣਾਵਾਂ ਜਨਾਬ ਨੂੰ, ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ। 10 ਸ਼ਾਬਾਨ 42 ਹਿਜਰੀ, ਤੁਹਾਡੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਤੁਸੀਂ ਤਵੱਜੋ ਕੀਤੀ। 10 ਸ਼ਾਬਾਨ 42 ਹਿਜਰੀ, ਉਸ ਖਾਲਕ ਅਕਬਰ ਨੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਅਕਬਰ ਅਤਾ ਕੀਤਾ ਹੈ। ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਜਬਰੀਲ ਤੋਂ ਲੈ ਕੇ ਮਿਕਾਇਲ ਤਾਈਂ, ਮਦੀਨੇ ਤੋਂ ਲੈ ਕੇ ਸ਼ਾਮ ਤਾਈਂ, ਬਾਬਾ ਮਾਨਦ ਸ਼ਾਹ ਜੀ ਅਜੀ ਸਾਹਿਬ, ਜਿਤਨੇ ਮੰਗਣ ਵਾਲੇ ਜਿਤਨੇ ਭਕਾਰੀ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਆਏ ਨੇ, ਉਹਨਾਂ ਜੋ ਕੁਛ ਮੰਗਿਆ ਹੁਸੈਨ ਉਹ ਕੁਛ ਅਤਾ ਕੀਤਾ ਹੈ। ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਬਸ ਇਤਨੀ ਗੱਲ ਹੁੰਦੀ, ਇਤਨੀ ਗੱਲ ਹੁੰਦੀ, ਉਹਨਾਂ ਜੋ ਕੁਛ ਮੰਗਿਆ ਹੁਸੈਨ ਉਹ ਕੁਛ ਅਤਾ ਕੀਤਾ। ਭੈਣਾਂ ਨੂੰ ਜਾਗੀਰਾਂ ਦਿੱਤੀਆਂ, ਨਾਲ ਪੁੱਛਿਆ ਅੱਬਾਸ ਅੱਜਾਂ ਜ਼ੈਨਬ ਭੈਣ ਨਹੀਂ ਆਈ, ਆਕਾ ਬੀਬੀ ਫਰਮਾਇਆ
میں کالا سا. فرمایا میرے گھر تو لے کے عبداللہ بن جعفر تیار دی حویلی تائیں پردے دا انتظام کرو. پورے ملک دا مجمع توجہ کریا ہے. اگر میرا میرٹ بنے تو بات میرے نہ بولنا ہے. میرے گھر تو لے کے عبداللہ بن جعفر تیار دی حویلی تائیں پردے دا انتظام کرو, کناتاں لواؤ, شامے آنے لواؤ, عباس تو گھوڑے سوار ہو, مدینے میں جا کے اعلان کر کیڑا کل کوئی بندہ باہر نہ آوے زینب بھرا دا پتر ویکھن آ رہی ہے. تو سنجیو کل کوئی بندہ باہر نہ آوے زینب بھرا دا پتر ویکھن آ رہی ہے. بی بی آ گئے گل مکاواں, بڑا لمبا مضمون. حسین فرمایا زینب جیڑی دنیا دی آکھ, جیڑے ملک دی آکھ, جو چیز آکھ وہ دیواں. بی بی فرمایا حسین جو کچھ منگا ڈسے. ہاں بی بی منگو. بی بی دیا متلاشی نظراں حسین دی حویلی دا محاصرہ کیتا ہے. آ کے بابا مان شاہ جی لیلا دی جھولی وچ رک گئی نے. بڑی کچھ سمجھا حسین جدہ رک گئی نے. حسین فرمایا لیلا دیر کیوں کیتی ہے؟ زینب اکبر مانگ رہی ہے, دے چھوڑنا اکبر. بڑی مہربانی, اکبر دے چھوڑ. بی بی زینب علیا علی دی علی بیٹی اکبر نو چایا گھر لے کے آئی, جھولے چ سمایا. بی بی ڈوری ہلا رہی ہے, لوری سنا رہی ہے. بڑی مہربانی. پہلے بندے تو لے کے آخری بندے تے میں آخیا بالکل میرا میرٹ نہ بنے بولنا نہیں, میرٹ بنے وت بولنا. ویسے اے جرم میں ویسے بھی بولنا اگر میرٹ نہ بنے تو انجے دعا پہ دینا نہیں. اے ڈوری ہلا رہی ہے, لوری سنا رہی ہے. کائنات دا ماحول کیسا بنیا ہویا ہے اس دی عکاسی کیتی ہے. کائنات دا ذرا ذرا بازوبانے بے زبانی چ بول کے خوش ہو کے ماحول کیسا بنیا ہے. بس یہ اکبر دی آمد تے کیسا ماحول کائنات دا بنیا ہے وہ دی عکاسی کیتی ہے. توجہ چاہنا شاعر موجود نے, اللہ بادشاہ انہوں نے سایہ ساڑھے سران تے کیا مندام رکھے. ہو سج گئی تارے آدھی ساری انجمن, اللہ دی کائنات بنی مثلے جڑے. سج گئی تارے آدھی ساری انجمن, اللہ دی کائنات بنی مثلے جڑے. سج گئی تارے آدھی ساری انجمن, اللہ دی کائنات بنی مثلے جڑے. سج گئی تارے آدھی ساری انجمن, اللہ دی کائنات بنی مثلے دلہن. توجہ چاہنا یہ عرض کر رہے ہیں. سج گئی تارے آدھی ساری انجمن, اللہ دی کائنات بنی مثلے دلہن. سج گئی تارے آدھی ساری انجمن.